تون چري آهين يا تنهنجو دماغ ڪم ڪرڻ ڇڏي ويو آهي جو تون اٿي بيگل سان کونس ٿي ڪرين. بيگل بلا اٿئي بلا. نه توکي هت خوش رهڻ ڏيندي نه وري مون کي هتي خوش رهڻ ڏيندي. جيڪڏهن بيگل بلا آهي ته بچل به گهٽ ڪونهي ڪا. جيڪڏهن منهنجي گهر ۾ اچي بيگل ٽيڪڙو ڪندي ته مان ان کي ڇڏيندم ڇا؟ ڪجهه سوچ سهڻي، عقل کان ڪم وٺ. توهان ٻنهي جي جهيڙي ۾ پيڙجي سالو ٿو. ته پوء مئا اها ڳالهه وڃي بيگل کي سمجهاء نه، مون کي نه. ادي ڪا به ڳالهه سمجهڻ لاء تيار نه آهي، نه وري تون. هاڻي ٻڌاء، هي سالو سريلو ڪري ته ڪري ڇا؟ سالو ڪني پاڻيء جي دٻي ۾ وڃي ٻڏي مري. تو به سالوء جو قدر نه ڪيو بچل. مون سمجهيو هو ته تو وٽ سالو جو قدر هوندو، پر نه. مئا هاڻ هتان نڪر، مون کي گهر جو ڪم ڪرڻ ڏي. گهر جي ڪم ۾ مان تنهنجو هٿ ونڊرايان ٿو نه، ڪڍين ڪاڏي ٿي ٻاهر. نه نه، جيڪڏهن مومل آئي ته اها ڇا سمجهندي؟ اها ڇا سمجهندي؟ اها سمجهندي ته هي هڪڙو پريمي جوڙو آ، جيڪو پاڻ ۾ ونڊ، ڪٽ، ضرب ۽ آخري ۾ برابر پيا ڪن. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.